بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں رضوان سلطان ویلکم کرنا تساں کی اپنے چینل دیش ٹو پردیش وچ۔ شوق نا کوئی مل نہیں۔ اج میں جتھے کھلتا واں، یہ بڑا کوئی یونیک جا ولاگ بنائی رہے ہیں جی کہ گڈیاں آکشن وچوں خریدیاں گئیاں۔ ترے گڈیاں اس لے کھلتیاں ون۔ دسساں تساں کی آہستہ آہستہ گڈیاں آلے پاسے کھڑساں۔ شاک ہوئی جاسو تساں، بڑیاں پرانیاں گڈیاں، 75 ماڈل، 80 ماڈل تے 99 ماڈل، ترے ایک ماڈل دیاں گڈیاں کھلتیاں ون۔ تے اے میں جلے بہن گیا ہن دلے پر ہتھ رکھی تے حوصلہ کری تے تساں تکنیاں جی گڈیاں۔ اے پچھے جڑا مکان نظر آئی رہیا جی، چوہدری شبیر رپیال نی رہائش گاہ ہے، تے اس نے باہر کھلتے ہوئے تے شوق وی گڈیاں نا اسے نے ہے جی۔ تے اے گڈیاں ساریاں پنجاب چوں آئیاں جی، میں تساں کی دساں۔ تے بڑیاں انٹیک گڈیاں، ٹھیک ہے۔ آہستہ آہستہ تساں کی دساں گڈیاں اپر بہی تے میں۔ اے گڈی ہے جی جڑی، اے جی 75 ماڈل گڈی ہے جی، تکی کنو یاماہا۔ اے شوق نا کوئی مل نہیں۔ چوہدری شبیر سپیشل ڈلیوری منگوائی ہے جی، چوہدری شبیر ڈلیوری منگوائی ہے پنجاب چوں۔ اے گڈی آئی ہے جی، کتنے نی آئی ہے میں پوچھساں، ایک لکھاں وچ ہے اس گڈی نی اے ویلیو ہے جڑی۔ میں ہن سٹارٹ شارٹ نہ کرنا، میں نہیں پتا کہ ہور انہاں بھی کوئی نواں ٹینڈر کھلی جائے۔ اے دوئی گڈی اپنی میں تساں کی بہی تے دسنا جی، دو گڈیاں، ترے گڈیاں انڈیویجولی۔ اے 70 سی سی ہے جی، او پوچھنے بلکہ جو شبیر ہور آئی بھی گئے۔ اے یاماہا کتنے سی سی ہے جی؟ اے 80 سی سی۔ 80 سی سی ہے جی، اے گڈی ہے جڑی یاماہا۔ اسے سٹارٹ کرو ہاں جی۔ 80 سی سی ہے جی، تو اے جی ہونڈا کتنے سی سی ہے؟ اے 70 سی سی ہے جی۔ سٹارٹ کر لے جی۔ نیوٹرل کرو جی، گڈی نیوٹرل کرو۔ ترے گڈیاں کھلتیاں ہوئی جی۔ واہ۔ واہ جی واہ۔ کروڑ لو۔ واہ جی واہ۔ اے گڈی بھی ہور بھی ہے جی، اے 99 ماڈل ہے۔ 99 ماڈل ہے جی۔ اے گڈی سیل تے نہیں، اے میں تساں کی دسی رہا۔ اے گڈی فار سیل نہیں، او دو گڈیاں جڑیاں دسیاں جی تساں کی، او سیل ہے۔ تاں ہن پوچھنے تھوڑی جی پرائس، آنے نے نیگوشیٹ کری کہ کوئی بندہ تکے۔ اے نے انٹیک، دوئے انٹیک، او تکو جی ہن ہونڈا گڈی سٹارٹ ہوئی ہے، ساؤنڈ تکو تے جی تساں ہن ہونڈا نا۔ اس گڈی نا ساؤنڈ تکو تساں اس طرح پتہ لگنے کو 0 میٹر گڈی ہے۔ اچھا جی، اس کی کیا پرائس ہے؟ یہ گڈیاں نہیں لبنیاں جی، اس لے تساں پورا پنجاب پھریے جو تساں کی نہیں لبن گیاں۔ تساں کی پتہ ہے گڈیاں کتھے کھلتیاں ون، رپیال ویلیج چ گڈیاں کھلتیاں ون۔ جیڑا بندہ کوئی سیریسلی انٹرسٹڈ ہے، ٹائم ویسٹر نہ اچھو پلیز، ایویں خالی پوچھنے پالنے والے نہ اچھو۔ اے دوئے، انہاں دو موٹر سائیکلاں نی پرائس ہے جی، جیڑی اے 150 تو 170، 80 نے درمیان ہے، 1 لکھ 50 تو 1 لکھ 70، 80 نے درمیان ہے۔ جس طرح انہاں بھائی ڈیپینڈ ہے کوئی بندہ کتنا کُ انٹرسٹڈ ہے اور پرانیاں چیزاں نا کتنا کُ شوقین ہے، ٹھیک ہے جی۔ بھائی جی، اتھے وی جنہاں بندے کولوں نہیں افورڈ ہونا، او گڈی آخنے نے اس کی، ٹھیک ہے۔ پنجاب وچ تساں لگے جاؤ، گڈی آخنے نے۔ میں دو ترے واری آخیا کسے وی آ، بھائی، موٹر سائیکل پر ایک جنا لگا اچھنا سی، میں تکنا کون سا، تو اس پچھوں بھی رولا بھائی تے آ گیا، اس آخیا، "تسی پتہ نہیں لگنا گڈی آئی رہی ہے۔" میں تکیا موٹر سائیکل پر سی، تو میں اس دھیاڑے نے ذہن وچ رکھیا ہوا واقعی۔ میں پنجاب وچ اتھے موٹر سائیکل تو بھائی نے آخیا، "بھائی، گڈی بیچنے نو۔" ہاں۔ میں پتہ نہیں کیڑی گڈی نی گل کرنا۔ ہاں۔ میں کیڑی گڈی، دوئی ہے، ٹویوٹا بھی ہے، ہاں۔ ہونڈا بھی ہے۔ انہاں نے یہ جس میں بیٹھے موٹر سائیکل۔ ہاں، تکی کنو جی، اس کی میں یہ نہ آخیا جی میں کوئی غلطی نی وجہ تو اس کی گڈیاں آخنا نے، اے گڈیاں، بلکہ یونیک گڈیاں جی، انٹیک گڈیاں، ٹھیک ہے۔ جیڑا بندہ کوئی انٹرسٹڈ ہے جی، رابطہ لائی سکنے ہو، ماڑا موبائل نمبر سکرین پر لگا ہوا ہوسی، تے اس نے اوپر بھی تساں میسج کری سکنے ہو، چینل پر بھی کمنٹ نے ذریعے بھی تساں اگر انٹرسٹڈ ہو تو رابطہ لائی سکنے ہو، ٹھیک ہے۔ تکو جی گراں نا سدھا سادہ تے دیسی ماحول۔ کس طرح اے اپنے کٹی نی روم آخو، تے نال بتکا وی آخو، تے نال اے منج وی آخو، تکی سکنے ہو جی، بڑے اگے ککڑ شکڑ آواز اچھنی ہے نا۔ دیسی ماحول گراں نا تکو جی تساں۔ ہے تکو باڑا۔ چوئی شوکت رپیال نا جی اے ڈیرہ ہے۔ بکری تکو کتھے بیٹھی ہوئی ہے جی۔ کٹے پر۔ اے او تکو۔ تکے نواب بنی تے بیٹھی ہوئی ہے بکری۔ پنی کن یار، ایک پنی کن، ایک پنی کن تک وی کھول۔ او، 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 او۔ کھولو جی۔ چھلو جی، تکو۔ واہ جی واہ، واہ۔ ہاں۔ تکو جی، واہ۔ اے تکو جی۔ اے کھم ہن پنسے جی، وقاص وکی پنسی تے پھر کھائی تے تساں کی دساں۔ واہ جی واہ۔ رضوان سلطان کی ولیج رپیال وچوں اے انہاں یونیک تے انٹیک گڈیاں نال اجازت دیو، ٹھیک ہے؟ زندگی رہی تے انشاءاللہ پھر ملساں تساں کی کسا ہور پروگرام وچ، کسا ہور آئیڈیا نال۔ اللہ حافظ۔